بسم اللہ الرحمن الرحیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل ساجد گوٹ فارم، ضلع لیہ، تحصیل لعل عیسن کروڑ۔ ویڈیو کرݨ توں پہلے ساݙی چھوٹی جئی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے بیل دا بٹن وی دبا ݙیسو، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی تے شکریہ۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے وے تاں ساݙے پیج کوں فالو کریسو، نالے لائک we کریسو تے اچھے اچھے کمنٹ وی کر چھوڑیسو۔ اڄ دی ویڈیو دوستو تہاکوں ݙکھیندے پئے ہیں کوئی ڳبھݨاں ٻکریاں تے کوئی کھاراں۔ اے جی ٻکری سوئی کھڑی وے سر، اے ٻکری۔ اچھا جی۔ ایندے حوانہ چیک کرا ایندا اے۔ ماشاءاللہ جی۔ اوہ زبردست۔ او تلے مادی ہے پئی۔ اچھا جی، ایندی چوئی کیتی ہے غلام عباس؟ جی۔ ایندی چوئی شوئی؟ او ٻچہ کوں پلایا میں۔ چوئی کتنی کریندے پئے ایندی؟ ایندی چوئی ہے 2 لیٹر دی۔ 2 لیٹر؟ ہاں، صبح، 2 شام۔ 4 لیٹر؟ جی ہاں، جی ہاں۔ دن دا؟ حوانہ چیک کرا ہاں جوڑ کے۔ آؤ دوستو، اے حوانہ چیک کرو، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ صحیح ہے۔ ایݙو اڳوں چیک کرا۔ ٹھیک ہے۔ آؤ دوستو، حوانہ چیک کرو ایندا، ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ اے مادی تاں لہے پئی ایندے۔ اے ٻچہ ایندا مادی ہے؟ ہاں، اے۔ آ ٻچہ چیک کراؤ بھائی، اے دوستو ایندا چھوٹا ٻچہ ہے۔ ایندی ڈیمانڈ۔ اے کݙاں سوئی ہے سائیں؟ اے کل سوئی ہے۔ کل دی سوئی ہے؟ جی، اے نمبر شو کراؤ ہاں۔ ہاں، ایندی ڈیمانڈ ݙسو۔ نمبر، نمبر۔ 23 نمبر ہے۔ ایندی ڈیمانڈ سوہݨی سوہݨی لکھ روپیہ۔ پورا 1 لکھ؟ جی ہاں۔ اچھا جی، اے پورا لکھ روپیہ۔ موقع تے آ ویسن، پیار محبت تھی ویسی۔ پیار محبت تھی ویسی۔ اچھا اچھا، او دوستو، پیار محبت تھی ویسی۔ بھئی، اے ٻکری ہی وے، اے ہݨ پنجویں مہینے ویندی پئی وے۔ دوسرا وار اے پیٹ پاتی کھڑی وے۔ اچھا جی۔ جی ہاں۔ ایندا